السلام عليكم، مرحبا بكم في فيديو جديد. إن شاء الله في هذه الحصة سأقوم بشرح الدوال الخطية والدوال التآلفية لي فونكسيون لينيير et لي فونكسيون أفين، الدالة الخطية والدالة التآلفية. معنا الناس ديال البيوف ما فيها باس نديرو الترجمة et de temps en temps on va essayer d'expliquer en français. d'accord. إذا سنبدأ بالدالة الخطية. الدالة الخطية ما هي صيغتها العامة؟ صيغتها العامة هي f de x est égal à ax. La forme générale d'une fonction linéaire, c'est f de x est égal à ax. وهذا كيتسمى المعامل. En français, c'est le coefficient. A, c'est le coefficient de cette fonction-là. ويمكن يعني حساب هذا A بهذه العلاقة f de x على x. ديال الصيغة العامة, c'est la forme générale. A, c'est le coefficient, on peut le calculer à partir de cette relation-là. Vous avez A est égal à f de x sur x. مفهوم؟ نعطيكم مثال. هنا مثال عندنا مثلا f دالة خطية، اسمها مزيان f دالة خطية، غادي تسمع ديك خطية حيت إلا قال لك تألفية حاجة أخرى. f دالة خطية بحيث، اسمها مزيان، بحيث f ديال 2 كتعطينا 3. f est une fonction linéaire telle que f de 2 est égal à 3. Donc on va déterminer la fonction f de x est égal à x. شنو غادي نديرو؟ puisque la fonction est linéaire ou خطية. Donc la forme générale de cette fonction c'est f de x est égal à ax. صافي؟ غنمشيو نحسبو a est égal à f de x على x est égal à، غنمشيو نشوفو هادي f de x على x هي f de 2 sur 2. عوضتها ب2 علاش؟ لحقاش عندي هاد المعطى. داكوغ. a est égal à f de 2، حيدو f de 2 عوضو بشي حاجة كتساوي هي 3 sur 2. Donc a est égal à 3 sur 2. Finalement, la fonction c'est f de x est égal à 3 sur 2 x. هادي هي الدالة ديالنا. صافي ساهلة ماشي شي حاجة كثيرة. غنمشيو نشوفو دابا التمثيل المبياني، لا ريبريزونطاسيون غرافيك، التمثيل مبياني، سي لا ريبريزونطاسيون غرافيك بلا ما نكثرو المبياني، بلا ما نكثرو الهضرة. La représentation graphique, donc pour représenter cette fonction-là, on doit d'abord tracer un repère orthonomé. شنو هو le repère orthonomé؟ هو معلم متعامد ممنظم du centre O. معلم متعامد ممنظم مركزه O. هنا غتكون 1 2 3 4 jusqu'à l'infini، moins 1 moins 2 moins 3 moins 4 jusqu'à l'infini. هادشي كتعرفو بلا ما نكثرو الهضرة. صافي غادي نغوبريزونطيو هادي. Juste à côté on va tracer un petit tableau de cette façon-là. La x هنا f de x. هنا غناخد غير جوج نقط، ناخد 0 f de 0. On va calculer l'image de 0. f de 0 est égal à combien؟ 3 sur 2 fois 0 هي 0. هادو نقاط إحداثيات ديالهم 0 0. يعني نقطة هادي إحداثيات ديالها 0 0. وناخدو وحدة أخرى ناخد جوج. علاش خديت جوج؟ لحقاش إلا درت جوج هنا غتمشي ليا جوج مع جوج وغادي نحصل على عدد مقاد. ما تاخدوش شي أعداد ما عندك شي حاجة، مثلا تاخد 7 على جوج ولا تاخد 0.5 ولا فهمتوا. خدوا شي اعداد مزيانين باش يسهلوا عليكم ملي غتغوبريزونطيو هنايا يجيكم داكشي ساهل. دونك هنا 2 لا اون فا اكريغ 3. داكوغ هكاك صافي. دونك عندنا الطابلو هذا فوالا. غنمشيو نديرو 0 0. اولا اذا كان لديك او اذا كان لديكم سميت هادي فونكسيون لينيير يعني الدالة الخطية، فتمثيلها المبياني دائما يمر من أصل معلم. غتخصنا هاد النقطة هادي هي اللي غتحدد لينا جوج 3. غناخدو جوج هنا و3 هنا، غنمشيو نديرو بحال هكا، دونك هنا 3. داكوغ. هنا donc ça c'est la représentation graphique de cette fonction là sous forme d'une droite. هنا غنكتبو CF، c'est la courbe de cette fonction، la courbe de la fonction. داكوغ. هذا هو التمثيل المبياني ديال لا فونكسيون لينيير اللي هي الدالة الخطية. تنخلط ولكن ماشي مشكل، مرة شوية الفرنسي مرة شوية العربية، مي غير باش حتى هادوك الناس اللي باغيين يتعلموا دي مو تكنيك اون فرونسي يعرفوا. داكوغ.
Maintenant, on va passer pour expliquer la fonction affine. Qu'est-ce que c'est qu'une fonction affine? دالة تآلفية. ما هي صيغتها العامة? La fonction, ou bien une fonction affine. D'accord? Une fonction affine. دالة التآلفية. الدالة التآلفية عندها الصيغة ديالها بوحدها عاوتاني. Donc il a une forme générale, c'est que f de x est égal à x plus b. Une fois تسمع لا فونكسيون افين ولا الدالة التآلفية هاد الصيغة هادي طيح لك في بالك هي هادي. بيان سور ا كيتسمى لو كويفيسيون حتى هو وممكن ممكن يعني نحددوه بواحد العلاقه اللي هي ا كتساوي هادشي تلخيص يعني هاد العلاقات تكونوا شفتوهم غير باش ناكد لكم عليهم. تساوي f de x2 moins f de x1 sur x2 moins x1. هاد ليليمون اللي كاين هنا سي لو ميم اللي كاين هنا وهاد ليليمون اللي كاين هنا هو اللي كاين هنا. كاينه جوج غتكون 7 مثلا. D'accord? Donc je vais vous donner un exemple. Exemple. Voilà. F est une fonction. F, cette fois-ci on va écrire en français. F est une fonction affine. Tel que quoi? Tel que par exemple f de 2 est égal à 3 et f de 5 est égal à moins 2. D'accord? Donc, il dit déterminer la fonction affine. حدد لنا هاد la fonction شنو هي. Puisque la fonction est affine, donc on va écrire la forme générale f de x كتساوي x plus b. وغنمشيو نحددو a. اشنو كيساوي f de x2 moins f de x1 sur x2 moins x1. فراسكم راه ممكن تقلبوا هادو هنا دير x1 هنا x2 ولكن داكشي اللي درتيه هنا يدار هنا داكشي اللي درتيه هنا يدار هنا يتقال. شنو هي x1 x2 x1 شي تخربيق كامل شنو هما هادو ها f de 2 est égal à 3 f de 5 هما هاد لي دوني اللي كيعطيوك. دونك f de 2 supposons f de x2 f de x2 نديروها 5 f de 5 ناقص f de 2 هنا 5 موان هاد 5 تكون هنا وهاد 2 تكون هنايا. غادي نعطيكم هاد الورقة ونعطيكم حاجة أخرى. فوالا دونك شنو عندنا a est égal à f de 5 moins f de 2 sur 5 moins 2. f de 5 est égal à combien? f de 5 est égal à combien? f de 5 est égal à moins 2. f de 5 est égal à نحيدها ونعوضها moins 2 moins f de 2. شوفوا f de 2 est égal à 3. donc غنحيدو هذه ونديروها نديرو بلاصتها 3 على 5 moins 2 كتساوي نعاود a est égal à f de 5 moins f de 2 sur 5 moins 2. 5 2 2 x2 x1 x1. D'accord? Après on va remplacer f de 5 par quoi? f de 5 par moins 2 parce que f de 5 est égal à moins 2. Encore f de 2 est égal à 3. f de 2 on dit بلاصتها 3. Ça fait? Donc moins 2 moins 3 ça va nous donner combien? Moins 5, n'est-ce pas? Et là vous avez 5 moins 2 c'est combien? C'est 3. Et finalement on a a, on aura a est égal à 5 sur 3. Donc notre fonction c'est f de x est égal à 5 moins 5 pardon sur 3 x plus b. Maintenant on va déterminer b. Calculons b. Comment on peut calculer b? Vous avez deux données. Vous avez f de 5 est égal à moins 2. Vous avez f de 2 est égal à 3. استعملوا سوا هذا ولا هذا غادي تلقاو ب. كيفاش؟ عندنا هاد لا فونكسيون غنمشيو نديرو هنا 5 نديرو هنا 5 ولا نديرو 2 اللي بغيتو. نستعملوا هادي ولا نستعملوا هادي؟ نستعملوا هادي. f de 5 est égal à moins 5 sur 3. هاد 5 نديرها هنا fois 5 plus b. Et après f de 5 est égal à combien? نحيدو f de 5 غنعوضوها ب moins 2. Moins 2 est égal à moins 5 sur 3
fois 5, pardon, on a fois, plus b. Et on aura une équation, l'inconnu c'est b. On va نخرجوا b. Moins 2, moins 20, plus 25 sur 3, نزرب عليكم شي شوية. هذا حسبتو جبتو لهنا 5 في 5 25 على 3 صافي. نديرو plus b. b est égal à combien؟ هنا غادي نديرو لو ميم دينوميناتور توحيد المقامات 3 plus 3 هنا ضربنا في 3 تعطينا موان 6 plus 25 هنايا صافي égal à هنا 3 سي شحال تعطينا هنا 19 n'est-ce pas? Donc b est égal à 19 sur 3. On va voir, on va essayer encore une fois ولكن بهذه هاد المرة f de x f de 2 تتساوي 3. شوفوا عندكم هذه f de x est égal à moins 5 sur 3x plus b. صافي غادي نلقاو b بطريقة واحدة أخرى. غادي نستعمل دابا هذه. شنو غادي ندير؟ غندير f de 2 est égal à moins 5 على 3 fois 2 plus b. شنو غادي نلقى؟ f de 2 شحال f de 2 3 كتساوي هذا في هدايا moins 10 على 3 plus b. donc b est égal à 3 plus 10 على 3 غتساوي لينا كلشي على 3 هنا بحال على 1 3 في 3 9 زائد 10 اللي كتساوي من الاخر 19 على 3. دونك انا غير زدت لكم هاد لوكا هادي باش تفهموا. دونك finalement f de x est égal à moins 5 sur 3x plus b. b c'est 19 sur 3. هنا صايبنا يعني الدالة التآلفية. صافي غنمشيو دابا لا ريبريزونطاسيون غرافيك. لا ريبريزونطاسيون غرافيك غادي نديرو واحد لو روبير orthonomé bien sûr متعامد ومنظم. هادشي ديجا كتعرفوه هناكا. et après juste à côté غادي نديرو داك لو طابلو x f de x d'accord. ah oui شوفوا مزيان une fois تكون لا فونكسيون affine في هاد لو كا ما كيدوش من هنا ما كيدوش من اصل المعلم جامي لحقاش الا درتو f de 0 شحال تعطيكم f de 0 تعطيكم 19 على 3. ها هي لا فونكسيون هي هي الا درتو f de 0 ما تعطيكم صفر. غادي نديرو f de f de 1 نديرو 1. دونك هنا سي ميو نديرو 2 باش نلقاو واحد اون فالور اكزاكت. نديرو 2 f de 2 الا درنا هنا 2 شنو غتعطينا moins 5 fois 2 تعطينا moins 10 ولا وحدنا المقامات 3 هو لو ميم دينوميناتور غتعطينا 9 sur 3. 9 sur 3 هي 3 داكوغ. دونك هاد الطابلو هذا غيمكننا باش نغوبريزونطيو الدالة ديالنا اولا نمثلو الدالة ديالنا 0 19 sur 3. ها 0 19 sur 3 شحال جايبه هي 6.3. الا درتو القسمه ديال 19 على 3 هذه نورمالمون ماشي في يعني ماشي اون فالور فيكس غتعطينا 6.333 ما غتحدش 0 6.3 0 1 2 3 4 5 6 دونك 6 شويه نديرو هنا 7 6 وشويه هي هادي 1 2 3 4 5 6 هي هادي. كاين هاد البوان واحده اخرى هي 2 3 ها 2 نطلع بحال ما هكا و 3 هي هادي نمشي بحال ما هكا. دونك اون اورا 2 بوان باش نرسمو واحد لا لين واحد لا دروات باردون كنستعنوا غير بجوج نقاط فقط بلا ما نكثر بلا ما ندير 4 ولا 5 ولا حيت هذوك لي بوان اللي غتزيد هنا غتلقاهم ديجا كينتميو لنفس المستقيم. صافي ابري كنرسمو المستقيم من هاد البوان وهاد البوان باردون نرسموها بيدي باش جوست هذا هي اون دروات واخا ماشي اون دروات حيت رسمتو بيدي. دونك هذه هي المهم نتوما راكم كبار ماشي دراري صغار غترسمو اون دروات كي باس باغ سي دو بوان لا. صافي منين جاونا من هنا علاش هاد الطابلو باسكو اون ا لا فونكسيون affine est égale à moins 5 sur 3x plus 19 sur 3.
إذا كان هذا الشرح بالنسبة للتلخيص ديال الدرس. الآن سنمر إلى التمارين. إذا سنمر إلى التمارين. التمرين الأول درسو en français exercice 1. Soit f une fonction linéaire. تسطروا على هاد لينيير وتعقل عليه في دماغك مزيان. Soit f une fonction linéaire telle que f de moins 4 est égal à 6. La première question, calculer les images par f des nombres moins 2 sur 3 et 2 racine 3. Donc, puisque f est une fonction linéaire, automatiquement, f de x, on va écrire f de x est une fonction linéaire. Voilà. F est une fonction linéaire, donc f de x est égal à quoi? Est égal à ax. Ça, c'est la forme générale de cette fonction-là. Maintenant, on va déterminer a. شوفوا في الأول قال لكم calculer les images par f des nombres moins 2 sur 3 et 2 sur... Normalement, on doit calculer d'abord, ou bien on va déterminer la formule de f de x. غنحددو f de x شنو هي. من بعد نحسبوا les images, يعني الصور. Donc f de x est égal à x. On va déterminer a est égal à f de x sur x, n'est-ce pas? Est égal à... شوفوا مزيان عندكم هاد المعطى هذا. f de moins 4 est égal à 6. Donc f de moins 4 sur moins 4 est égal à... f de moins 4 c'est 6. Ah. Donc on remplace 6 sur moins 4. On aura combien? Moins 3 sur 2. On va les juges. Donc a est égal à moins 3 sur 2. Notre fonction donc c'est f de x est égal à a, c'est moins 3 sur 2x, n'est-ce pas? Donc, بداية خصنا نحددو la fonction f de x. Et après, ça c'est la première question. On doit déterminer d'abord la fonction f de x et après, on va calculer les images de moins 2 sur 3 et 2 racine 3. D'accord? Donc, dans la première question, on va calculer l'image de moins 2 sur 3. Premièrement, on va calculer l'image de moins 2 sur 3. F de moins 2 sur 3. Qu'est-ce qu'on a dans la fonction? F de x est égal à moins 3 sur 2x. Donc, l'image de moins 2 sur 3 est égale à moins 3 sur 2. X, on va le remplacer par moins 2. Pardon, on va le remplacer par moins 2 sur 3, oui. Fois moins 2 sur 3. On simplifie au 3, 3, 2, 2. المهم في الاخر غتبقى لنا هادشي كامل تعطينا حساب راكم عارفينه. Donc f de moins 2 sur 3 est égal à 1. هاهي. Donc pardon راه قبيله كنت درتها ولكن قلبت واحد الكسر. دونك هادي في لا سويت ديال الفيديو هادي راه غلطه، هادي هي اللي صحيحه. داكوغ فوالا لا سويت غتبقى لكم بحال ما هكا. انتم غتتابعوا الشرح وغادي تفهموا شنو شرحت حنايا. Et voilà. Maintenant l'image f de quoi? f de 2 racine 3 est égal à combien? Normalement la fonction c'est moins 3 sur 2x. On va remplacer x par 2 racine 3. Donc moins 3 sur 2 fois 2 racine 3. On va simplifier au juge et on aura moins 3 racine 3. Alors qu'est-ce qu'on va dire? On va dire l'image de 2 racine 3 c'est moins 3 racine 3. هنا غادي يعطيونا في لا كيسيون 2 واحد الحاجه واحده اخرى. ديتيرميني لونتيسيدون. سي كوا لونتيسيدون؟ باردون بعد ما قربتش لكم. ثلاث. ديتيرميني لونتيسيدون دو 4 sur 3 par la fonction f. بالعربيه هو حدد او ما هو العدد الذي صورته 4 على 3. ما هو العدد الذي صورته 4 على 3. Déterminer l'antécédent de 4 sur 3. Ça veut dire quoi? Ça veut dire f de un nombre est égal à 4 sur 3. f ديال شي حاجة كتعطينا 4 على 3 شنو هي؟ ou bien نقدروا نكتبوا f de x est égal à 4 على 3. L'antécédent هذا هو l'antécédent. Ça c'est l'image وهذا هو l'antécédent. f de un nombre inconnu bien sûr est égal à 4 sur 3. Donc, quel est ce nombre-là? نكملوا على هادي. f de x est égal à 4 sur 3. f de x, ça, f de x c'est
pardon, c'est moins 3 sur 2x. Donc, moins 3 sur 2x, d'accord, est égal à 4 sur 3. Et là, on a une équation. L'inconnu, bien sûr, c'est x. Donc, x est égal à 4 sur 3 sur moins 3 sur 2. Je donc, ça fait 4 sur 3 fois 2 sur moins 3. N'est-ce pas? Voilà. Donc, est égal à moins 8 sur 9. Donc, l'antécédent de l'antécédent de 4 sur 3, c'est moins 8 sur 9. Autrement dit, l'image de 8 sur 9, c'est 4 sur 3. غادي نشوفوا واش هادشي درنا صحيح ولا لا. غنديروا l'image de moins 8 sur 9. L'image de moins 8 sur 9, bien sûr, par cette fonction-là, qu'est-ce qu'on va avoir? Il y a moins 3 sur 2 fois moins 8 sur 9. كتساوي bien sûr هذا في هذا يعطينا 24 على شحال؟ على 18. غتعطينا 6 فوا 3 على باردون 6 فوا 4 على 6 فوا 3. داكوغ غتمشي هادي مع هادي تعطينا 4 sur 3 و 4 sur 3 هي هاد العدد هادي. داكوغ سي بيان. الآن سنمر إلى التمرين الثاني. وجدت لكم باش نربحوا الوقت لتكون اف دالة خطية المعرفة بما يلي: اف دو اكس كتساوي ناقص جوج اكس. وحسب صورة اف دو دو اف دو تاتا بلا ما نقرا داك العجب كامل. دونك en français سهلة. soit f est une fonction خطية. شنو هي خطية؟ linéaire tel que f de x est égal à, ou bien déterminé par, ou bien défini par f de x est égal à moins 2x. D'accord? Calculer l'image de 2, l'image de moins 5, l'image de 0, l'image de 2. مثل في ام شنو هي عفوا ميم شنو هي ميم معلم متعامد منظم التمثيل مبيان للدالة اف. يبقى حل في ار المعادلة كذا. حدد العدد طنطن كذا كذا. حدد العدد باش تسمعوا. حدد العدد حيث اف دو كتساوي 10. سهل. اول حاجه لا فونكسيون ديالنا هي اف دو اكس est égal à moins 2x. غنقرب لكم باش تشوفوا هو صافي. غنقسم هذا هنا. غنحسب ليماج دو سهله. غنديرو 2 هنا ونديرو 2 هنا. دونك اف دو 2 غندير حتى هنا 2. اف دو 2 كتساوي moins 2 فوا 2 كتساوي moins 4 من الاخر. f de quoi? f de moins 5 est égal à moins 2 fois moins 5 كتساوي شحال؟ كتساوي شحال؟ f de moins 5 مايري خذاس يا خي الزمن. f de moins 5 هي هذه غتعطينا 10 صافي. Maintenant f de 0 هذه معروفة هي moins 2 fois 0 est égal à 0 باينة. نمشي لهنا وغادي ندير f de racine 2 sur 2 صافي كتساوي moins 2 fois racine 2 sur 2 نسامبليفيو ب 2 وهكا و 2 غتعطينا moins racine 2 باردون. ما خليت الكونيكسيون شاعلة و تيوصلوا ليا لي ميساج. غادي نحاول نحيدها وندير الطيارة. فوالا بلاتي. Donc f de racine 2 sur 2 est égal à moins 2 fois racine 2 sur 2 est égal à moins racine 2 صافي. غنمشيو دابا نديرو f de 1 sur racine 3. f اللي 1 على racine 3 تساوي ناقص 2 في 1 على الراسين 3 كتساوي شنو غيعطينا؟ ناقص 2 على الراسين 3. نقدروا نضربوا في الراسين 3 باش نحيدوا الراسين من المقام وتعطينا تساوي ناقص 2 الراسين 3 على 3 صافي. نمشيو نحسبوا اف دو 5 sur moins 7 اللي هي اف دو moins 5 sur 7. هاد الموان طلعوا الفوق كتساوي الدالة ديالنا هي moins 2x دونك غتعطينا moins 2 فوا هادشي اللي حطيناه هنا هو moins 5 sur 7 صافي.
دونك كتساوي هذا في هذا هي 10 على 7. فوالا نمر الآن إلى السؤال الثاني. غادي نصيبو هاد الستيلو تا هو. ثانيا التمثيل المبياني بلا ما نكتبو. شنو غادي ندير باش ندير التمثيل المبياني؟ غادي نديرو هنا وغادي نرسم معلم متعامد ممنظر. نحاول نقرب معلم متعامد ممنظر وغندير بحال هكا. هادشي وليتو كتعرفو غندرجو كما يجب بلا ما نضيعو فيه الوقت. فوالا تنديرو نحاول نديرو تقريبي. نتوما داكشي الدقة راه كتعرفو كيفاش ديرو ليه. شنو خصني ندير عاوتاني؟ فوالا دابا خصني ندير النقاط باش نمثل. اصلا الدالة كيفاش دايرة؟ الدالة خطية. شوفوا هنا الدالة خطية هي ناقص 2 إكس. إذا كنعرفو مسبقا واحد النقطة اللي هي 0 0. لماذا؟ لأن الدالة الخطية دائما وأبدا تمر من أصل معلم. إذا هاد النقطة راه كاينة. غنمشي ناخد واحد النقطة سهلة ماهلة اللي هي نقدر ناخد هادي. نقدر ناخد أي وحدة درتها في هادو، ولكن شي وحدة اللي هي ما تكلفنيش ولا ما تمرضنيش يعني في الغوبريزونطاسيون ديالها. ناخد أنا عا واحد صافي. اف دو واحد شحال؟ اف دو واحد سيرو لهنا. اف دو واحد يعطينا ناقص 2. دونك هاكا هانتوما الصورة ديال واحد هي ناقص 2. من الآخر غنمشي ندير هاد النقطة هادي في المعلم. واحد ناقص 2 ها واحد ها ناقص 2 هي. غادي نمشي ندير بحال هكا وغنلقى هاد النقطة. اشنو قلنا بلي هادي باغون دالة خطية دونك تمر من أصل معلم. دونك كاين هاد النقطة وكاين هاد النقطة. في الآخر كنرسمو معذرة واخا كنرسم بيدي ولكن فقط باش نبين لكم صافي. كترسمو هاد المستقيم بالمسطرة والسلام وغتكتبو حداه سي اف صافي. كنظن واقيلا الستيلو غيمشي في حالاتو. فوالا دونك هنا سي اف صافي. الآن غنمرو للتمرين الموالي اللي هو فوالا سي اف. بالنسبة للتمرين الثاني مثل في معلم متعامد ومنظم التمثيل المبياني للدالة. احنا درناه كتقلبوا غير على 2 ديال النقاط صافي. بما أن الدالة خطية فإنها تمر من أصل المعلم. احنا مريناها من أصل المعلم. واحد النقطة واحدة أخرى كما قلت لكم كتعطيو شي نقاط كتحسبوا يعني الصورة ديال واحد النقطة بسيطة سهلة في التمثيل. ما ديروش شي نقطة كبيرة تخرج لكم هنا ولا تخرج هنا. شي نقطة قريبة للزيرو وصافي نلقاو 2 نقاط والسلام. هادشي اللي كاين. غنمشيو نشوفو السؤال الثالث. حل في المعادلة. نحاول نديرو هنا ستيلو التقادالية بدلتو بواحد اخر. غادي نديرو السؤال رقم 3. فوالا حل في المعادلة. شنو عندنا؟ اف دو اكس. شوفوا مزيان اف دو اكس كتساوي اكس بلس 12 صافي. نقرب لكم اكس. تبعوا مزيان راه اللي مهتم ومتبع راه غادي يدي الفائدة. اللي ما مسوقش راه بيان سور ما غاديش يكون عنده الصبر باش انه يسويف هاد لا فيديو كامله. اصلا غيبقى يشوفها شي شويه ويلاشي. ما عليناش. اف دو اكس. شنو هي اف دو اكس عندنا؟ ها نتوما رجعوا لهنا. اف دو اكس شنو هي هادي؟ شفتوها بلاتي نوريها لكم. ها هي اف دو اكس كتساوي ناقص 2 اكس. اف دو اكس كتساوي ناقص 2 اكس. اذا هنا غادي نحيد هادي غندير ناقص 2 اكس كتساوي اكس زائد 12. وبالتالي كنحصل على معادله. وهاد المعادله غادي نخرجوها. شنو تعلمنا في المعادلات؟ هو هذا نجيبو عنده الاخر ناقص 2 اكس ناقص اكس صافي كتساوي 12. ناقص 2 اكس ناقص اكس هي ناقص 3 اكس كتساوي 12. بالنسبه لاكس كتساوي 12 على ناقص 3 كيساوي شحال؟ ناقص 4. اذا اكس كيساوي ناقص 4. تفاهمنا؟ هذا بالنسبة للسؤال 3. السؤال 4. السؤال 4 ماذا يقول؟ حدد العدد أ بحيث اف دو أ كتساوي 10. نقدر نديرو غير هنا إلى كفاني الوقت. اف دو أ شوفوا. رابعا شوفوا مزيان اف دو أ كتساوي 10. شنو هي اف دو أ كتساوي 10؟ جوست أكوتي غندير لكم اف دو إكس باش تفهموا كتساوي ناقص 2 إكس. هادي الدالة اللي عندنا ياكو وهادشي اللي عطاونا اف دو ا كتساوي 10. شنو هي اف دو ا كتساوي 10؟ غنمشيو نحسبو اف دو ا هنا. حط هنا هي اف دو ا كتساوي هنا. حط هنا كتساوي ناقص 2 ا
اي حاجه درتيها هنا اف دو ا كتساوي ناقص جوج ا، اف دو بي كتساوي ناقص جوج بي، داكشي باش عوضتيه هنا عوض هنا، حنا عوضنا ب ا وعطاتنا ناقص جوج ا كتساوي، وماذا تساوي؟ ماذا تساوي اف ا؟ ها هي كتساوي 10. فهمتوا؟ دونك اف دو ا كتساوي ناقص جوج ا كتساوي 10، وبالتالي كناخدو غير هادي ا من الاخر كتساوي 10 على ناقص جوج. دونك ا كتساوي، خدرتو في الحرف ولكن باين، 10 على ناقص جوج هي ناقص 5. ونكون قد أنهينا التمرين رقم 2. ندوز بكم التمرين 3 بالزربة. صافي.